كما يصنحكم خبركم تملكتنا نزعلت زز مرطنا يوم حاصرت زيناتات نباخم كنبلينا مسانا صنحو بمخنيات معلت سماعات نلعل 120 زاخلو سدرا سواتن هاربنياتاتن لنفس وقفهم بر 6400 حاجز كم استجبره من محدار وردا تحتاي قرارو قليصو او وردا تحتاي قرارو حدر سواتنا نموحاس لوعلاونتنا بزبل مري حسب سدرا سواتن هاربنياتاتن اب استرخبلو ببرك وردا معلت سوا استخبر خوينو نتو 120 سدرا سوات هاربنياتاتن لعل 700 شح دقف كم استجبره اتورد حبيرو حلف بيت صحفة زفر تطقامنت ሕብረተሰብ ተወረዳ ዝኾኑ ተጋዳላይ ጉዕሽ ኣሰፋ ኣፍቲ ክብረ በዓል ተረኺቦም ከም ዝገለጽዎ መዓልቲ ሰማዕታት እንትነኽብር ጀጋንና ዝወደቕሉ ዓላማ ክንዕወትን ሕድሮም ከይዕበርና ክንሰርሕን ቃል ብምእታው ክኸውን ከም ዝግባእ ድሕሪ ምግላጽ ኩላትና ካብ ዘረባ ሓሊፉ ብተግባር ክንሰርሕ ይግበአና ኢሎም ጸብጻብ ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ ታሕታይ ቆራሮ ከም ዘመላኸቶ ኣብ ወረዳ ሰለዋ መበል 37 ዓመት ዝኽሪ ሰማዕታት ትግራይ ብዝተፈላለዩ ስነ ስርዓት ተኸቢሩ ኣብቲ ስነ ስርዓት ዝኽሪ ሰማዕታት ካብ ኣመጻጽኣ ሕሉፍ ብረታዊ ቃልሲ ክሳብ መኸተ ዝነበረ ከይዲ ኣብቲ ቃልሲ ዝተረኸቡ ዓወታትን ዘጋጠሙ ፈተናታትን መዋጽኦ መንገድና መልኪቱ ተዘትየምሎም ሓላፊ ቤት ጽሕፈት ኮሚሽን ሃርበኛታት ወረዳ ሰለዋ ተጋዳላይ ገብረ ሚካኤል ወልደ ሚካኤል ሰማዕታት ክባር ዋጋ ዝኸፈሉ ብድሕሪና ዝተረፈ ወለዶ መነባብርኡ ንኽመሓየሽ ስለዝኾነ ሰላምን ልምዓትን ብምምጻእ ቃሎም ምትግባር ይግባእ ኢሉ ኣመሓዳሪ ወረዳ ሰለዋ ኣይተ ኣሸናፊ ዘውደ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ወጻዕን በደልን እንትፍጸም መላምል ደቂ ህዝቢ ክባር ዋጋ እናኸፈሉ ከም ዝመጹ ብምግላጽ ነቲ ጀግንነት ብምዕቃብ ስድራ ስዋኣት እውን ዘላቒ ረብሓ ዝረኽብሉ ባይታ ክንፈጥር ይግባእ ኢሎም ሰማዕታት እንትንዘክር ሉዓላውነትናን ተመዛበልትናን ንኽምለሱ ብሓድነት ብምቅላስ ቃሎም ከነተግብር ይግባእ ኢሎም እቶም ኣመሓዳሪ ከም ጸብጻብ ርክብን ሓበሬታን ወረዳ ሰለዋ መበል 37 ዓመት ዝኽሪ መዓልቲ ሰማዕታት ምኽንያት ብምግባር ኣብ ወረዳ ኣምባላጀ ነበርቲ ቀጠማ ዓዲ ሽሁን ከባቢኡን ን87 ስድራ ስዋኣት ንመንበሪ ዝውዕል 140 ካሬ ሜትር ብዕጫ ተዓዲሉ ነበርትን ተጠቀምቲ ትዕድል ዝኾኑ ስድራ ስዋኣት ሰማዕታት ዕላምኦም ኣብ ሽቱኡ ንምብጻሕ ካብኦም ዝድለ ኩሉ ብምፍጻም ሕድሮም ከም ዘተግብርዎ ተዛሪቦም ዋና ኣመሓዳሪ ወረዳ ኣምባላጀ ኣይተ ሃፍቱ በርሀ ትማልን ሎምን ምእንተ ክብርን መንነትን ህዝቦም ክብሉ እንኮ ህይወቶም ዝገበሩ ጀጋኑ ሰማዕታት ዕላምኦም ህያው ኮይኑ ክነብር ቃሎም ንምኽባር ማሕበር ቁጠባዊ ጸገማት ስድራ ስዋኣት ብቐጻልነት ፍታሕ ክረኽቡ ትኹረት ሂብካ ምስራሕ ከም ዘድሊ ገሊጾም ከም ጸብጻብ ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ ኣምባላጀ ኣብ ሓፈሻዊ ሆስፒታል ዓድግራት ብምትሕባር ሓፈሻዊ ሆስፒታል ኩሓን ኩር ብላይንድነስን ቢሮ ጥዕና ትግራይን ካብ ሰነ 9 ክሳብ 14 2017 ዓ.ም ኣብ ሓፈሻዊ ሆስፒታል ዓድግራት ክወሃብ ዝቐነየ ነፃ ሕክምና ሕማም ሞራ ዓይኒ ንልዕሊ 687 ወገናት ግልጋሎት ብምሃብ ተዛዚሙ እቲ ሕክምና ሞራ ዓይኒ ብዝተዘሓሓሉ ግዜ ሰለዳ ከዛዘም ኣበርክቶ ንዝገበሩ ኣካላትን ውልቀ ሰባትን ድማ ሓፈሻዊ ሆስፒታል ኩሓ مسكانو غاليصو انت نقصل ابز عمت يزازم بزلو حمشاي مرها جبري بروجرام لمعات سيفتنيت لعلى 550 هكتار مريت عقبه حمدن ماين كم استسالتن لعلى 1300 منقد حاويسو كالوت بركت زبلو يقرتا لعلى 1300 كيلومتر منقد حاويسو كالوت بركت زبلو سرحت 5 تسرحون بيرو حرشات تግራይ غليصو اذا استغلص بيرو حرشان هافت تفطرون تግራይ اب زوريا بروجرام لمعاتاو سيفتنيت وحسنا مغبي بروجرامات حزا مريتن لو نبار أيرنا ملكيتو مسام محضرتي زوبا أمرارحان سوميا حرشان أبزا كايدو زتأيو أبيرو حرشات تقراي أتحواري لمعاتاو سيفتنيت أيتم حارحشة أبزا عمت نبروغرام لمعا سيفتنيت كابستا بجتا شومونتا بيليون برزاقيد كافتستلقاء 6.8 بليون اتتيس عن كلتن مئتاوي مالتون أصلات 6.4 بليون بر أبطغن خمزو على حبيروم بت بروغرام تربحت زخونو لعل 1 مليون مرحت صدرا خمزة اللو زغلصو أيتم حاري عقبا حمدن ماين تخلا دني محواي قهمن كالوتن بحافشا أب 300 هكتار مريت سرحت محواي كم استسرحة نعسران شوعات شح مرحت
ስድራ ተጠቀምቲ ዝገብር ልዕሊ 9000 ሄክታር ንመስኖ ዝውዕል ዓቕሚ ከም ዝተፈጥረን حبيروم مختل حلاف بيرو حرشان هافت تفترو تقراين ايتا عالم برهان هاريفيو بروغرام سيفتنيتن كالمن اب محواي هافت تفترو روي قدخم ستتعوتو بمحبار حزب تقراي كابز قصل معراف اتهم بروغرامات تربحين كخون اب حلوف معراف زنبارو كفتتات بمقرام زيادة نمسرح قد مرحنت وساني إلوم تفترو مسرس قبرا سراحة حرشا بمسلات وحسنا مقب حورسا من رقاقات يكالي زبلو حلاف بيرو حرشان هافت تفترو تقراين دكتور إياس صبرها من رقاقات حاملو اي لمعاتن قداي هلونا حزب تقراي إلوم بروغرام لمعاتاو سيفتنيت كام مسكرم جميرو شاد شاي معراف كم زجمرون افت مدرخ تحبيرو كم تصاب تسفاز كعسبي حصرت زيناتات ساعات زازمنا لوام قبر كدان مساكم صنيحه زيناتات تلفزيون تقراي حزبن كوصل اليوم